بسم الله الرحمن الرحيم. أشادين أتي كتوسبو أتي بوريان لداخل عندنا باكستان يعني أتي دي علاقون إسلام ناموس لكن كاتشان موزيجو تاريخي كان دي كتسكوليان تاريخي شوبو كاتشي مطابق ناس أنت سبيرينيس بروجيت غتا توري فيها سقبسنا تاريخي باكستان يعني محمد یوسف حسین آبادیس کوئی مطابق زین جو کہ سید علی حمدانی نتی اکثر مؤرخین انیس تاریخ ذکر انیس نتی دیر پورگنا بلتستان لداخ نگو اسلام کیومی دے سگ بسی چگو لغ پسوی نظرنا امیر کبیر سید علی حمدانی پھیک پوین زین جو سید علی حمدانی پھیک پو نتی دیر نام شد پنزونی زرنا 1373 محمد یوسف حسین آبادی زید کری شوبین 1373 کنا 1383 سوپا سرپا سم کھون کھجل ہاسپن اور دے سرپا سم پہ نا سرپا نیس بکھون بلتستان ہاسپن دن پہلا کھون سکیوت سنا امیر کبیری پھیک پو زوجلے تھرو بلتستان ہاسپن دن دیا نیس ریسی کھون اس میر نجم الدین ساقی بھی حوالہ تھا سے زین جو کی پہلی بار کھون نام ہاسپن زرنا 1381 پہلی بار بلتستان ہاسپن دیکھا نا نیس ریسی ینگ چھو صوفی جو ینگ چھو عالم جی کی کھون اس باسے غتی دی علاقہ انہیں غتی دی پوری گنا بلتستان لداخ اسلام کھیتنگ کوئی مین پوینٹ جو حضرت سید محمد نور بخش حضرت سید محمد نور بخش سوین نہیں زبانا حضرت سید محمد نور بخش فیقپو امیر کبیر سید علی حمدانی فیقپے سترنگ میں بسائن سیو چانا کوئی جانشینی طوریقہ کوئی گومالی طوریقہ نتیجہ ریوں سے سید علی حمدانی می کا بیعت بسمیون مسلمان زخستن زین رو گیا دیر گپ نے چھو عالم چکنا میں ہوتی زرنا 1500 یا 1505 برپن یا 1499 نا 1505 برپن میر شمس الدین عراقی فیق پونس میر شمس الدین عراقی اب یہ عراقی نا جو عراقی اندیا دش اختلاف دو باقی شعبوں نے عراقی زندو اما لداخ تہذیب و ثقافت انوک عبدالغنی شیخ جو عراقی من بلکہ جو عراقی زندو عراق ایرانی شہر سین زندو جو خیر دی حوالے سق بس نا کاچو سکندر خان سکندر اس قدیم لداخ زندو جو اتیجر اسلام یا یوم خان راجا انہوں چک چک سوین منی زنا سلو کرسے راجا گیل بوم دے دونا کوئی بائی کوئی فونو عزت نزجور گیل بوم دے زکان چینا چھوز بوم دے کون نیاتی ستان دربی خاندان پہ کون راجا انچک کون سرو کاسے آنو کو دسانا کوئی سلطنت سرو کاسے زمین من منچک بلکہ پشکیم نا واقع مول بھی پھوکر دے سپا کوئی سلطنت اتکان انچک کون کنتا واقعی چند جو کون توسے شانا کون جاسی کنتی کون توسے شانا کون آماز یہاں چینا بخصن مندک یہاں چینا بخصن بانا دیاں چینا دو نبال لفشو چانا او دے اتا فائر پنا کوئی اماؤن ساق لوگ سنا کوئی ست پی کوئی سازش بندک دو کوئی خاص می کتا سورے کوئی عذر بنا کوئی شورے گیل بوم دے نا چھوز بوم دے کشمیر لا کوئی دے سنا شورے چند جو کشمیر لا شورے چانا یرا نامی چنی گیل بوم دے نا چھوز بوم دے زمانہ زنر گیل بوم دے 1345 سے کنا 1400 سو پجو 1345 سے کنا 1400 یعنی 14ویں صدی عیسوی آخر نا 15ویں صدی سپے کوئی دور پہ پنسو کون در شور سو سے دن کشمیر اسلام جب سے پنسو کشمیر کو مسلمان سو سے لوگ سے ہوں جو ریال بوم دیا پروبو متکن چھوز بوم دیا بخصن پو غالباً مورخین انو کونز بوتی خاندان چاندو بخصن بسپین دیفیا کونز چھوز بوم دیا مذہبی دیسک دیسلسوی میت پنسو ریال بوم دیا چوز دیفیا
دی واقعہ دگنا اسلامی مامک محفل kan insuk magar dia khoi ade khandan pe anuk khoi nasli anuk ya luik banjir yapna mates mir batu mirab skachir yapna دیانو yang اسلام پوری انو اسلام پھیلائی بے سکولا بہت خوبصورت ایک واقعی چھنو جو دمو واقعی دیر دمو واقعہ چی چھنو نی زونا چوز بوملدے یارا جرنا خاندا چوز بوملدے پھونیانا چک چک یعنی کوئی نسلونا چک چک گونگا نمگل دکان پوز کری حکومت پو مضبوط چیفیا کری حکومت پو کھرکھر چیفیا کوس کردونا کشمیری راجا ان نمبو تعلقات پر گیلا یختک سمندک دیفیا سکردوے راجا با کری بوسا کوئی بوسا زبا تجو تینم گیل لا سکردوے چوچو سکردوے راجی بومو بخما تونزر کون حلپا تاندک دو دی واقعہ من لگی دمو دوجو اور قابل ذکر دک اما دسنا د سکردوے راجا دسنا سین دو دے ذکر مندک سکردوے راجا شرط چیز یخسک اگر تینم گیل مسلمان شک نیسرسی مسلمان اسلامی اشاعت بانا کنتی اللہ ngachas ngachi bumo kinta bakhma tanga thinam gela zer khaninzuk yabna de koi bakson sonsuk koi bakson chana choche miya thila khatun zere mashhur sonsuk thila khatun ne ambo skardona akhon Muhammad Sharif na yang ulama khachik yang tabligh tansuk skardo rajas دوز بسے کافی اسلام پھیل بھی میون مسلمان لوگ پیرنے تینم گلنا تھیلا خاتون لا بوسیکس کندو خوی می ازن جو تھی محمد سلطان چوزے اتا کافی میمی ود جو تھی محمد سلطان چوے تربیت فیا خوز کھجولیانا سید میر ہاشم کوئی مقبرہ دے کرپکر لوتے سید میر ہاشم نا سبحان میر منشی آخون فاضل دون کھوس کیوں جو تھی محمد سلطان چوے تربیت فیا یہ جو آتا دیر دیوں لا سوتیانو کو اسلام غچو پھیلائسوں راجاؤں نے انیز زدنا استرقپا چوز غنچی استرقپا چوز نکومی کو بتا من نک مت مورخ اللہ استرقپا شوق من کو محمود بن لو استرقپا شکار من چک استرقپا زچا کوئی شوق من چک مشغلہ من چک کوئی زمانہ ان چک گاڑی کا گاڑ چک زمانہ 1420 کنا 1450 سپا کوئی زمانے غالباً کاچو سکندر خان اس قدیم لدا خان زندوق اسلام دی پوری انو لب دیفیا کھو نہ کوئی بسا اسکاس غالباً مسلمان سو زوتو دیسنا بسا نہ سو من چک کھوان دیسنا مسلمان سو زوتو زندجو نامی اس پر نی جو زبانا 1450 نہ 1475 برپن کوئی بسے مینگ ما امرو چوز بچو امرو چے اصلی مینگ تاکس پن چک مرید خان یا جو چھانا دیسو کا اسلام پھیلائی سو من چک دی سوتی جو امرود چو یا مرید خان چیا استرقپا چو کوئی دی تتاخانی سلطنت دی چو نسیا اسلام قبول بزنی زبان خون دیان زندگیو کوا لداخ گلپونا خو یاموزم سپینزوک دیفیا لداخ گلپے کا خو حملہ بوک سمسپا لیکن خوا دزک طاقت مت پنزوک سوتی چوا دیفیا دیسنا دیس کوئی زمانہ نو کشمیر نا بلتستان انو اسلام یوں سوت پنزوک دیفیا بلتستانی راجا نا کشمیری راجا نیمو چچکپا کھو اسلام قبول بس زربیس پیراون شگونیت ہونو جو نیس رسی آخری کیاس پیرا چچک مولی حشمت اللہ کھری مشہور چوکبو تاریخ جموں کشمیر اور لداخ و بلتستان زکن پو دو درے نیلاوت پشوبو دو مختصر بزوگیو تاریخ پوری گوزا اسکر دنچیوت ودے شوکبیانا حصے پھین سے دیانو کو مولی حشمت اللہ کھری شوکبی دون پیانو زرندو جو کرگل اسکو اللہ سپرا تانجک دیو من علیگی انٹرسٹنگ سپرا گدو دیکھا گا تس خاتمہ بیت مولی حشمت اللہ زرندو جو ناس کور بیت کھوان درد اقوام کا مذہب عموماً سنی اور باقی لوگوں کا مذہب نور بخشی ہے کچھ شیعہ بھی ہے مگر ان کی تعداد نسبتاً کم ہے جو نام اس پر نیتیس پر آوزننا 15 اکتوبر 1936 لا کون دی شوز بیس پنسوک 15 اکتوبر 1936 یعنی دیں کنا لو نیشوش بینار چو
رگوبچو لور گوبچو دونو مولی حشمت اللہ زندو کرگیل انو کھیاری ماں پو نور بخشایت درد قوم شین قومی میون سنیت باقی آبادیو نور بخشایت اشیاء رہے فریوت لیکن کوئی تعداد تو من لگی کامیوت زندو درے دین دیت پہ غطا پتا جو کرگیلی آبادی مامو 80% یا 80% بس مامو آبادی غطا پتا شیعہ ازنا شریعت دیو انٹرسٹنگ پوائنٹ تو اللہ حافظ.